ڪيڏانهن اچ. امان، اتي آهيان، اتي آهيان، ڪاڏي ڪونه ٿو وڃان، حڪم ڪر. هڪڙي ڇوڪري منهنجي اکين ۾ اٿئي. اک ۾ اٿئي، ڪڍيس، ڪڍيس، ڪاڻو نه ڪري وجهئي، دوڏ نه نڪرئي، چپٽي وڄائي. پٽ، منهنجو مطلب آهي ته منهنجي نظر ۾ آهي. اها نه تنهنجي ڪنوار ٿي پوي ته. هين، امڙ، ڪهڙي ڪنوار ڳولي اٿئي؟ ٽپ ٽاپ ڳولي اٿئي يا جهڙي تهڙي مون جهڙي ڪني ڳولي اٿئي، چپٽي وڄائي. مون تنهنجي لاء ڳولي آهي پياري پهلوان جي ڀيڻ ملوڪا. هين، پهلوان جي ڀيڻ؟ واهه ڙي امان واهه، واهه جو پٽ جي دشمن ٿي پهلوان جي ڀيڻ منهنجي لاء ڪنوار ڳولي اٿس ته اهو پهلوان ڀڃي منهنجو ڳاٽو، چپٽي وڄائي. ها، پهلوان آ ته پنهنجي لاء، توکي ڇا ڪندو؟ توکي ڪهڙي خبر، منهنجون ڄنگهون ڀڃي ڳچيء ۾ وجهي ڇڏيندو، پاسريون ڀڃي مون کي ڪٻو ڪري ڇڏيندو ۽ چيلهه ڀڃي مون کي صفا چٻو ڪري ڇڏيندو. مان اهڙو ٿي ويندس جو ٽين ڊٻي وارا مون کي پنجين رپئي ڪلو به نه وٺندا. توکي ڪجهه ڪونه ڪندو. سالو ٿيندو تنهنجو سالو. ملوڪان پنهنجي هٿن سان پرڻائي توکي ڏيندو. پهلوان منهنجو سالو ٿيندو ۽ ملوڪا مون کي پنهنجي هٿن سان پرڻائي ڏيندو. ملوڪا! جيء. مٺو کير پيء، ٿورو اورتي ٿيء ته ڪتي ڪتايون ڪڍائين، چپٽيون وڄائين. اي ڇڏ ڇڏ، ڪم جي ڳالهه ڪر. ڪم جي ڳالهه اها آهي ته مان توسان شادي ڪرڻ ٿو چاهيان. توکي خبر آ ته مان پهلوان جي ڀيڻ آن. پهلوان جي ڀيڻ هجي يا شيطان جي ڀيڻ هجي اسان جو ڇا وڃي؟ ٻڌ، مان توسان شادي ضرور ڪندس ۽ تنهنجي پهلوان ڀاء کي پنهنجو سڳو سالو بڻائيندس. چپٽيون وڄائي. اڙي چريا، ڇا ٿو چئين اڙي منهنجي ڀيڻ کي؟ اڙي هيڏي، مان پاڻ ٻڌو آ، تو منهنجي ڀيڻ کي چيو آ ته مان توسان شادي ڪندس ۽ تنهنجي ڀاء پهلوان کي پنهنجو سالو بنائيندس. ماڻهو اسان کي ڏسي گهٽيون مٽائين ٿا هن. ملوڪا ڀيڻ، تون ٻڌاء، هي گگ ڇا پيو چوئي؟ ها ادا، ها. چئي پيو ته مان توسان نه شادي ڪندس. ڇا ٿيو اٿئي، ڇا ٿيو؟ ڏسان ٿو، ڪجهه ڪونه ٿيو، بس ائين مڙئي گهڙي کن ٿورو مڙئي زور اچي ويو. صاحبه، او صاحبه، ادا پيارو چئي پيو ته تنهنجي شادي ان سان ڪرائيندم جيڪو مون کي ملهه ماريندو. پر هن ڳوٺ ۾ اهڙو ڪو پهلوان آهي ئي نه جيڪو تنهنجي ڀاء کي ملهه ماري. مون نڀاڳو ٿو اچي. ڪاري جو. هي جهاز اڄ هن اسان کي ماريندو. مڄي آسي. او مئا اٿار ته سهي. مون کي ٽيم ڪونهي ڪو اسان کي وڃڻو آ واڙي تي ٻه ٽي مون کي مينهون ڏيڻيون هن. اٿ اٿ هوما هو هوما هو هلو هلو هوما هو هوما هو هلو هلو. نڀاڳو انڌو هيو الائي ڇا. اي ابا ابا. اٿ ملوڪا اٿ. اي هي منهنجو موئي ڄنگهه ڀڃي ڇڏي. اهو مون نواب جو پٽ آ ڇا؟ هڪ ته مون کي سائيڪل هنئي اٿئي ٻيو مون کي اٿاريائين به نه. نواب جو پٽ نه، چريو آ چريو. چريو آهي نه ته اهڙو سڌو ڪنديمانس جو ياد رکندو. ٻيهر سائيڪل تي چڙهڻ به وسري ويندس. هل هاڻي هل هلون. ٻيهر منهنجي هٿ اچ تون لالو. جيڪڏهن مان توکي نه گلن سان سجايو نه ته پوء چئجانء اي ادا. هاڻي هل گهر ته پهچ هلي. ڄنگهه اي صاحبه سڌي ٿي پوء وٺجانس. مجنا، ٻه ڪلاڪ ٿي ويا آهن، لالو هن مهل تائين نه آيو آهي. لالوء جو انتظار ڪري ڪري ته اسان ٿڪجي پيا آهيون. جي ٿڪجي پيا آهو ته ٻه ڪلاڪ ٻيا به انتظار ڪيو، سمجهو ٿا نه ڳالهه کي؟ هٽ! مجنا، ٻيو ته سڀ خير آ نه؟ خير ڪونهي ڪو، سڀ کير لا ويٺا اٿئي. هڪ ته ٻه ڪلاڪ ليٽ آهين، ٻيو اچي سائيڪل ٺوڪي اٿئي. مجنا، سائيڪل ڪنهن کي لڳي ته ڪانه نه؟ ابا لڳي ڪنهن کي به ڪانه، بس جيئن تنهنجي اچڻ کان پوء جيڪو ڌماڪو ٿيو ان ۾ ڪو ڪٿي ڪريو ڪو ڪٿي ڪريو. مان سمجهان ٿو ڪنهن جي ٽنگ ڀڳي آ، ڪنهن جي ٻانهن ڀڳي آ، ڪو ڪانو ٿيو آ، وڌيڪ ڪجهه ڪونه ٿيو آ. ٺيڪ آ، ٺيڪ آ، ڪا ڳالهه ئي ڪانهي ڪا، سڀ سڌا ٿي لائين ۾ بيهو. لائين ۾ ته بيٺا آهن پر پوء به ها لين ٺاهيو، لين ٺاهيو. جيڪو لين ۾ نه بيهندو ان کي وطن ڪارڊ اسان ڪونه ڏينداسين. منهنجو مطلب آهي ته کير ڪونه ڏينداسين. منهنجا اشراف گراهڪو! دير سان اچڻ جي مان توهان کان هٿ ٻڌي معافي ٿو وٺان، ڇو جو مان ڪو سياستدان نه آهيان جو غلطي ڪيان ۽ عوام کان معافي به نه وٺان. مان صفا غريب جج آهيان پر صفا شريف آهيان، شريف، شريفن ۾ به شريف. لالو هاڻي دير نه ڪر، کير ڏوهه کير، جلدي ڪر. تڪڙ ڪم شيطان جو اٿو، جيڪو شيطان آ توهان ۾ اهو هٿ مٿي کڻي. مون کي منظور آ. اڙي مجنا هٿ هيٺ ڪر، هٿ هيٺ ڪر، تنهنجو مهانڊو شيطان مردود سان ڪونه ٿو ملي. توکي گهڻو کير کپي؟ لالو، اڌ ڪلو کير کپي. کير وٺو اڌ ڪلو، لهي وري اڌ مڻ جيتري، ڊرم ڀريندؤ. چاچا چيڪلا، توکي گهڻو کير ڏيون؟ ايترو کير توهان وٽ ٿيندو، جيترو مون کي کپي. اڙي هيڏي او شيدين جا مڱڻهار، گهڻو کير کپئي؟ سڄو سارو پاء کپي. اٿئو ڪو ڀلو بوٽ؟ انهي ۾ ڪونه پيندو آ. چڱو ڀلا لوچو اٿئي؟ مون وٽ ٿانء ڪونهي. لالو، هن ڪراڙي کڳي وٽ کير جو ٿانء به ڪونهي، تڪڙ ڏس ڪيڏي به ٿو ڪري. اڙي هيڏي او ڪراڙا، کير کڻي ويندين يا هتي پيئندين؟ مان کير پيئندس. بابا هليا اندر هل ته وات وارا ٻه ٽي گوها هڻائين. هل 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 هل. چاچا چڪلا ڇا به ٿو هلي؟ ابا سدورو وڏيرن کي ڌوئي پيو ٿو. ڌوئي پيو تالي سدورا ڌو ڌو سرف صابن کپئي مان موڪليندومانء ڌو. واه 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 سدورا واه واه جو وڏيري کي ڌوتو اٿئي ائين ڌوئي سڪائيس لوڙهي تي. يوسا سدورن جو سدورو واه واه واه. اڙي لائيٽ وئي ڇا؟ ڪمدار ٽي وي ڇو بند ڪئي؟ اڙي ري سڄا هاري ٻنين جو ڪم ڇڏيو سڄو ڏينهن تنهنجي سيٽين تي ويٺا آهن پيا ڪم وري هنن جو ڏاڏو ڪندو. ڪمدار پوء پنهنجي هارن کي سمجهاء نه. اڙي سکيا، جوسا، چيڪلا، اٿو هلو. ڪمدار پهريون فلم ڏسون پوء ٻنيء تي وينداسين. ها ڪمدار فلم پي ٿي هلي سدوري جي. ڪمدار ڏاڍي سٺي فلم اٿئي ويهي تون به ڏس. ڪمدار فلم ڏس تنهنجا پئسا مان ٿو ڀريان. اڙي فلم جا سڪا، اٿو ته وجهان موچڙي ۾ ڳن. ڪمدار عزت سان ڳالهاء، اسان ريس جا هاري آهيون، تنهنجا ناهيون. اڙي عزت وارا هاري هجو ها ته هتي ڪونه هجو ها، ٻنيء تي هجو ها. ڪمدار مان عزت وارو آهيان ته ڇا ڪيان، انڌي جهڙي پيڪي تيري ساهرين. سيٺ، تون ٽي وي هلاء ڏسان ته ڪير ٿو بند ڪري. اڙي توهان کي مان ٿو فلم ڏيکاريان. بس ڪمدار بس، وڃون ٿا. ڪمدار منهنجو خيال ڪجي مان غريب جهڙو ني منهنجو ڏوهه ئي ناهي. شوقي هجيس ها ته گڏهه گوهي نه ڪري. پاريا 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 جهاز جهاز پاريا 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 جهاز جهاز پاريا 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 جهاز جهاز. اڙي لالو هي ڪهڙو جهاز جيڪو منهنجي مٿان ڦوهارو ڪري هو. مان ٿڪجي پيو آهيان. هاڻي دلا کڻ ته خبر پوئي نه، دلا کڻڻ سولان يا ڀڃڻ سولان، ڇو جو مان ڇوڪري آهيان ٿوري ڏکي اسٽائيل جي. او ادي ڏکي، دلا ڀڃڻ ۾ وڏو مزو ايندو آ. باقي جا لٽن کان کسي تون مون کي وهائين پوء ته مان ٺهرائين ڇڏيان. ابا! هل اڳ ۾ ٿي. اري دلا ڀڄي پيو. موئا لالو مون کي ته اٿار. ٿورو پيء مان سي سائيڪل سڌي پوء توسان ڪچهري ڪيان ٿو توسان ڳالهايان ٿو پيء. خزانا کڻي خوشين جا آيو آهي هر ڪو ماڻهو ائين ٿو چئي هاء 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 هاء. الله ڪندو اهو هٿ اتي ئي هوندو. اٿ اٿ چٻو اٿ چٻو سڌو ٿي هن گڏ کي کڻ هاڻي. معاف ڪجانء ملوڪ توهان به ٽڪو پنجو مون کي معاف ڪجو اصل ۾ منهنجو ڏوهه ڪونهي ڪو اها غلطي منهنجي سائيڪل جي آ مٿي کي ڦيريس نه تڏهن تو ۾ لڳي چپٽي وڄائي. توکي سائيڪل مون کان وڌيڪ پياري آ ائين نه پهريان ان کي تو اٿاريو بعد ۾ مون کي توکي خبر ناهي مان ڇوڪري آهيان ٿوري ڏکي اسٽائيل جي. ڀلي تون ڏکي هجين يا سکي پر هڪڙي ڳالهه نه سائيڪل جي قيمت آهي 7000 رپيا ۽ تون مون کي مفت ۾ چپٽي وڄائي. ڪير ٿو چئي ها ڪير ٿو چئي ته مان مفت ۾ ملدي آهيان. اما اما پئي چئي مون کي ته تون. ڇا ڇا تون تون لاچار ٿي ڇا ٿي چوين مان کولي ٻڌاء نه. خبر ناهي ته مان ڇوڪري آهيان ٿوري ڏکي اسٽائيل جي. ڇوڪري ڏکي مان توکي ٻڌايان پر مون کي شرم ٿو اچي شرم. وڃ شرم کي به شرم نه ٿو اچي جو توکي ٿو شرم اچي. ڀلا مون کي اهو ته ٻڌاء تون هر هر مون کي سائيڪل ڇو ٿو هڻين؟ لوڪا مان سمجهان ٿو هيء جيڪا سائيڪل آ نه اوچي سائيڪل اها به ڄڻ تو تي عاشق ٿي پئي آ تڏهن توکي ذري ذري لڳي ٿي چپٽيء تي. ادي ملوڪا ڳوٺ جا ماڻهو ته ماڻهو پر سائيڪلون به تو تي عاشق. مان ماڻهو ننڍو آهيان پر ڪم وڏو ڪندو آهيان. لنڊو هڪڙي ڳالهه ته ٻڌ اهو لالو ته مئو موڳو آ پر اهو لالو ڇا پيو چئي؟ امان چوي ٿي تون، تون. وري پيو چئي ته مون کي شرم ٿو اچي. تون ئي ٻڌاء، ائين ڇو ٿو چئي؟ مون کي ڪهڙي خبر مان لالو جي ماء جو پيء آهيان ڇا ڇا پئي چوي. ها هڪڙي ڳالهه آهي متان ماڻس ابت سبت پٽيون پڙهايون هجنس. ڪهڙي پٽي پڙهائي اٿئيس؟ ماسيء کان ضرور پڇندس، ڇو جو مان ڇوڪري آهيان ٿوري ڏکي اسٽائيل جي. اهي فيصلا پوء ڪجو. مون کي به وٺو ۽ دلي کي به کڻو. هلي کوڻ سان ڳنڍون. تون هي ٺڪريون ميڙ، حمام دستي ۾ گهوٽي، اوپري ٺاهي مٿي کي مل ته وار به وڌنئي ۽ عقل به اچئي. هل ته لنڊو هلون. اڄوڪو ملاکڙو ريس ربن نه ڪرايو آهي. پيارو پهلوان ۽ ڀورو پهلوان جو مقابلو آهي. اڄوڪو ملاکڙو ريس رب ڏنو ڪرايو آهي. پهلوان پهلوان تي 1000 رپيا انعام آهي. ڏاڍو مقابلو آهي. واهه واهه آ پيارا پهلوان گهماء پاسو لڳايو. آ پيارا پهلوان آ پيارا پهلوان آ ڀورا پهلوان سخت مقابلو آهي. ماسي ماسي. اچ اچ ويهه امان. ماسي خوش ته آهين نه؟ ها. ماسي اهو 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 ڇا ٿي ڪرين؟ لالوء لاء نيرن ٿي تيار ڪيان. ماسي هڪڙي ڳالهه پڇئين ڪاوڙ ته ڪونه ڪندينء نه؟ هڪ ڇو سو ڳالهيون پڇ. ماسي اهو. اهو کي هڻ گولي. کلي ڳالهه ڪر ڇا آهي؟ ماسي تون لالوء کي ڇا چيو آ؟ ڇا چيو هوندومانس؟ چيو هوندومانس ته سڌري وڃ. ڇو توکي دانهن ڏني اٿئين ڇا؟ نه ماسي دانهن ته ڪونه ڏني اٿئين. چئي پيو، امان چئي پئي ته. ۽ وري چيائين ته مان ڪونه ٿو ٻڌايان، مون کي شرم ٿو اچي. ائي امان، تون به لالوء جي چوڻ تي لڳي پئي آهين. ماسي، تون رڳو اهو ٻڌاء ته لالوء مون کي اها ڳالهه ڇو نه ٻڌائي ۽ اها ڳالهه ڪهڙي هئي، جنهن ۾ هن کي شرم پيو اچي؟ ها ها، پنهنجي شاديء جي ڳالهه ڪندو هوندو، تڏهن چوندو هوندو ته مون کي شرم ٿو اچي. شادي؟ ماسي، ڪنهن سان ٿي شادي ڪرائينس؟ ائي امان، ڳوٺ ته ڇورين سان ڀريو پيو آ، پر. پر ڇا ماسي؟ پر ڪا سياڻي سيبتي، سهڻي ستابي ڏسي لالڻ جي شادي ڪرائيندس. اڙي ماسي، سهڻي ستابي ۽ سياڻي، اهو به تنهنجي لالڻ سان شادي ڪندي. منهنجو پٽ ٻوگهلو آهي، چريو ڪونهي ڪو. ڪنهن سياڻي سيبتي سان شادي ٿيندس ته. ته پوء سياڻو سيبتو ٿي ويندو. ٻڌ ته نه، هو کڻي آ منهنجي لاء جيڪو صبح صبح ساڻ امير ماڻهو کائيندا آهن، وڏا نواب کائيندا آهن. اهو نشاستو، نشاستو، اهو کڻي آ نه مان. ها ها پٽ. امان، تون ويهه ته مان لالڻ کي ماني ڏئي اچان. ماسي، تون ويهه، مون کي ڏي ته مان ٿي ڏئي اچانس. ها امان، وٺ. چڱو امان، ڏي. ڏسان گهنٽي وڄي ٿي، خراب ٿي پئي ڪلهه، اڄوڪي آهي. ٺيڪ آ، هلي ويندي هفتو کن. اي منهنجي سهڻي سائيڪل، جيڪڏهن تون انسان جي روپ ۾ عورت ٿي ڪري منهنجي سامهون اچين ها ته مان توسان پرڻجي پوان ها ۽ پهرين ئي سال ۾ انشاء الله اسان کي ٻه جاڙا پٽ ڄمن ها، هڪڙي جو نالو رکان ها هينڊل ۽ ٻئي جو نالو رکان ها پينڊل. چپٽي وڄائي. ۽ ڌيء ڄمئي ته ان جو نالو ڇا رکندين؟ ڌيء جو نالو بريڪ رکان ها. چپٽي وڄائي. او امان، تون به هاڻي مون کان پردو ڪرڻ لڳي آهين ڇا؟ امان، منهنجي مرحوم بابي جي زال، ڀلا هي تون ڇا ڪيو آهي اڄڪلهه وري تو به ٽريشڻ مٽائي آهي ڇا؟ منهنجو مطلب آهي ته نوان فيشن پئي ٿي ڪرين. مون کي ته شڪ آهي ته تون ڳوٺ جي ٻين ماڻهن وانگر موبائل فون تي پيڪيج ڪرائي ڪنهن ڪراڙي سان ڪچهري پئي ٿي ڪرين. امڙ چپ ڇو هئين؟ تڏهن چپ هئين جو تنهنجي ڳالهه کلي وئي آ. مان به ڳوٺ ۾ ڊائرو هڻندو هوس ته لالوء جي ماء جهڙي هن ڳوٺ ۾ ڪا به نج اوريجنل اشراف مائي آهي ئي ڪانه. اڇي مٿي ۾ تو به اشڪڙو ڪيو، پٽ وانگر چپٽي وڄائي. مون کي جلدي جلدي ان ڪراڙي جو نالو ٻڌاء، جنهن سان تون لڪي لڪي موبلائل تي ڪچهريون ڪندي هئين. اڄ مان ڪهاڙي سان ان جو ڪنڌ لاهي پڇ ڇپر تي اڇلائي ڇڏيندوسانس. ڇورا، ڇو ٿو مون تي پڇاڙي جو بهتان هڻين؟ مان هن عمر ۾ موبلائل تي عشق ڪندس، اي ٻڏي نه مران. اڙي امڙ، تون ئي آء هتي وري، پر هيء ڪير آ، جيڪا اسان ماء پٽن کي پئي ٿي ويڙهائي ۽ نمونا ڪري پنهنجو پاڻ کي لڪائي. هل مئا چريا، مان ڇو ماء پٽن کي وڙهائيندس؟ ماسي، هه. اڙي گهوڙا هيء هئي ڇا؟ مان به ڪريان تون به، پر ٺيڪ آ امڙ، منهنجي شريفڙي ماء، مون کي تون به معاف ڪجانء. نه ٿي معاف ڪرين؟ ها؟ نه؟ چڱو بيهجانء، مون کي ڀلي تون معاف نه ڪر. مان هي موچڙو ڏيانء ٿو هٿ ۾، مون کي ٺوڪ. اچي، نه ڪر معاف، پوء مون کي جوتو وٺ، ائين مون کي ڪٽ، ائين مون کي ڪٽ، جيئن اوڏ گڏهه کي ڪٽيندو آ، ٺڪ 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 ائين ڪٽ. پر ٻڌ امان، جي جوتو وٺين نه ته مون کي آهستي هڻجانء، ماڻهوء جو پٽ آهيان، زناور جو ٻچو ٿوري آهيان مان. جيڪڏهن تو مون تي وري شڪ ڪيو نه ته مان گهر ڇڏي هلي وينديسانء. هه؟ ڪنهن سان ويندينء؟ او منهنجو مطلب آهي ته ڪاڏي ويندينء؟ نالو ٻڌاء نه ماڻهوء جو ته دسي وجهانس ڌوڙ، چپٽيون وڄائي. مولا توکي ڄمار ڏيندو لالڻ پٽ. اهڙيون دعائون مون کي گهرجن. هڪڙو ڪم ڪر تون، تون هل کٽ تي هلي ويهه. ماني به اتي رک ۽ پنهنجي انهن پوڙهن هٿن سان اهي ڏڪندڙ هٿ کڻي مون کي ٻه ٽي گرهه کاراء امڙ. وارو ڪر جي جان امڙ جي هٿن جي ماني کاوان مون کي مزو اچي چپٽيون وڄائي مزو اچي چپٽيون وڄائي.